السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ۔ مرچی رمضان ءِ دہمی روچیں او ما سورت یوسف ءِ تفسیر و ترجمہ کنگائیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ وقال نسوة في المدينة امرأة العزيز تراود فتاها عن نفسه قد شغفها حبا إنا لنراها في ضلال مبين۔ شہر ءِ جنیناں گوشت کہ عزیز ءِ جنین، بزاں وزیر ءِ جنین گوں وتی نوجوانیں غلاما گوں دوستی کنگا انت و آئی دوستیاں شیدا انت و ما آئی ءَ گندیں کہ پدریں ظاہریں گمراہی ءِ تہا انت۔ فلما سمعت بمكرهن أرسلت إليهن وأعتدت لهن متكئا وآتت كل واحدة منهن سكينا وقالت اخرج عليهن۔ وہدے کہ وزیر ءِ جنین ءَ سر بیتاں، اے جنینانی ہبر، طنز و ملامت و میاریگ کنگ، دیمی دا قاصدے ہمے جنینانی واسطہ و جوڑ کو، تیاری کو آیانی واسطہ یک مجلسے، ہنچو کہ حدیث اتکا تفسیراں کہ ہر قسم ورگ آیانی واسطہ ایر کن، نیبگ و پروٹ و سبزی و دنت ہر یک جنینیا یک کارچے۔ و یوسف ءِ واسطہ گوشیتیں تو درا ہمے جنینانی دیما۔ ادا نی لوٹیتیں عزیز ءِ جنین، وزیر ءِ جنین، زلیخہ آئی نام، یا کہ آئی نام راحیل ایں، کہ لوٹیتیں پیش بداریتیں یوسف ءِ شررنگی ءَ اے جنین ءَ کہ یوسف چہ ڈولیں مردمے، کہ یوسف چہ ڈولیں خوبصورتیں انسانے۔ کہ بزاں یوسف ءِ شررنگی ءِ و آئی ءِ خوبصورتی ءِ شکار ءَ ہر انسان بلکیں آئی ءِ خوبصورتی ءِ شکار بیت کن۔ وہدے کہ جنین نشتاں، درستانی دست ءَ کارچی کارچی داتے، یوسف ءِ واسطہ گوشتے درا جنینانی دیما۔ یوسف علیہ السلام وہدے کہ در اتک ہمے جنینانی دیما، فلما رأينه أكبرنه وقطعن أيديهن وقلن حاش لله ما هذا بشرا إن هذا إلا ملك كريم۔ گوشتے وہدے کہ جنیناں یوسف دیت، مزن زانتے، برتنت، وتی دستش برتاں و گوشتے، پناہ پہ اللہ، اے انسانی نہیں، اے یک بزرگیں، یک مزنیں پرشتہ ای۔ حیران بیتاں یوسف ءَ، وہدے کہ یوسف دیتے آئی شررنگی و آئی خوبصورتی و آئی ڈولداری۔ گوشتے، اے انسانی نہیں، اے پرشتہ ای، ملائکتی۔ چیا حدیثاں ہنچو اتکا کہ صحیح مسلم حدیثاں اتکا کہ اے جہان ءِ نیم خوبصورتی ءَ ایوکا یوسف ءَ دئیگ بیتا۔ چو ما خیال بکنے چی ڈولا گڑا ڈولدار و شررنگ بیتا۔ ہمے واسطہ اے جنین ءَ وہدے کہ یوسف دیت و برتنت، وتی دستش برتاں و حیران بیتاں۔ نے گڑا ادا پدا کئی عزیز ءِ جنین ءَ درائینت، قالت فذلكن الذي لمتنني فيه ولقد راودته عن نفسه فاستعصم ولئن لم يفعل ما آمره ليسجنن وليكونا من الصاغرين۔ عزیز ءِ جنین ءَ گوشت ہمے جنینانی واسطہ، ہمے شہر ءِ جنینانی واسطہ، اے ہمیشی انت کہ ہمشی ءِ بابت ءَ شما منا طنز کتا و ملامت کتا و میاریگ کتا۔ بے شک ما لوٹتا چہ آئی ءِ نفس ءَ آئی ءِ کلاگ گرگ۔ بزاں من لوٹتا کہ منا گوں بدپیلی و اے چیزا بکن و وتارا مہر داشتگی۔ اگاں ہر چیزے حکمہ کہ من دیانی آ مکنت، آئی ءَ من زندان ءَ کناں، زندان ءَ کنگ بیتیں، یا کہ جیل کنگ بی، قید کنگ بی و بے عزت کنگ بی۔ قال رب السجن أحب إلي مما يدعونني إليه، إلا تصرف عني كيدهن أصب إليهن وأكن من الجاهلين۔ یوسف ءَ گوشت، اے منی پروردگار، منا زندان، بزاں قید و جیل دوستریں چہ آ چیزا کہ آ جنین منا دعوت دئیگایاں، چہ اے بدپیلیاں، چہ اے بدکاریاں منا جیل دوستریں۔ و دعائی کو، یا اللہ، اگاں تو اشانی مکرا چہ منا دیر مکنے، من گڑا اشانی نیمگا میل کناں و من چہ جاہلاں بیاں۔ فاستجاب له ربه فصرف عنه كيدهن إنه هو السميع العليم۔ گوشتا، اے پروردگارا قبول کو آئی دعا و جنینانی مکر دیر کو چہ یوسفا۔ بے شک کہ پروردگار زبریں اشکنوک و زانوکیں۔ ثم بدا لهم من بعد ما رأوا الآيات ليسجننه حتى حين۔ وہدے کہ اے نشانی و درو چیز ظاہر بیتاں، گڑا آیاں ہمے فیصلہ کو کہ یوسف علیہ السلام چیزے وہدا زندان کنگ بہ بی، بزاں قید کنگ و جیل کنگ بہ بی۔ ہمے واسطہ اشاں ہمے فیصلہ کو کہ یوسف ءَ جیل بکنے، تاکہ اے ہبر گیشتر مشنگیت مردمانی توکا، و تاکہ وزیر جنین یوسف ءِ شررنگی و خوبصورتی ءِ شکار مہ بی، گڑا یوسف ءَ ادا جیل کننت و زندان کننت۔ و اے آیات من شمئے دیما تلاوت کتگ اتاں، آخری آیت ءَ اللہ پرمانگئے گوشتے، وہدے کہ آیات آئین دیما نشانی ظاہر بیتاں، بزاں یوسف ءِ پہک دامنی نشانی ظاہر بیت مردمان دیما درستانی کہ یوسف پہک دامنے۔ و ہمے فیصلہ کتے کہ یوسف زندان کنگ بہ بی، تاکہ ہنچو ما گوشتگا اے خبر گیشتر یعنی مردمان توکا مپیلیت و شایع کنگ مبیتیں و یوسف چہ و وزیر جنین یوسف ءِ خوبصورتی و شررنگی ءِ شکار مبی۔ ادا من لوٹاں یک چیزے مہمے ہستیں، من گوش داشتگا ہنچو یک داعی اردو زبان ہبر کنتے، یوسف ءِ قصہ ءَ من خلا بیان کنگائیں۔ گوشیت ہمے داعی کہ یوسف جیل کنگا کہ زندان کنگا پیسر آئی دیم سیاہ کتگے، بزاں یوسف علیہ السلام، و ہرا سوار کتگے و ترینتگے بازارا کہ مردم و چک و درستی بچاراں۔ ما گوشیں توبہ نعوذ باللہ، کدی بھی نہ بیتا۔ اے دروگے۔ اے دروگے، ہچ روایتاں چشیں نے، نہ کہ تفسیر کتاباں اے روایت ہستیں۔ اللہ کدی بھی وتی پیغمبراں بے عزت نہ کن، سہرو و رسوائی نہ کن۔ نبی، اے نبی اے، اللہ ایک، انچو کہ حدیثاں اتکا، الکریم، ابن الکریم، ابن الکریم، ابن الکریم۔ حدیثاں اتکا کہ پیغمبری یوسف، پیغمبری چکیں، یعقوب چکیں، او پیرک بھی پیغمبری اسحاق، مستریں پیرک بھی ابراہیم علیہ السلام، درو پیغمبراں۔ اللہ آئی ڈولا رسوا و سہرو بے عزت کن، اے دروگاں۔ بسنبالے چشیں داعیاں چی وتارا۔ اے ہنچو گوشنت حاطب لیل، حاطب لیل معنی چیے کہ شپا رو داری چینی۔ آ نزاں داری منی دستا کپی، ڈنگری منی دستا کپی، ماری منی دستا کپی، ہرچی گندی دستا شہار دنت و زیری۔ اے ہمے ڈولیں مردماں۔ اے بنی اسرائیل ءَ چہ یہودی روایتاں چی زیرنت۔ جائز نہیں چشیں مردم واسطہ گوشدارگ حقیقتاً۔ اے مردم چشیں ہنچو کہ گوشاں مارے ڈولا چو نرمی تو گندئیے، ظاہرا نرمی، بلے آئی زہر توکا موت ہستیں، آئی زبان توکا موت ہستیں، زہر ہستیں۔ بسنبالے وتارا چہ چشیں داعیاں۔ اے ہمے واسطہ چشیں قصہ کاراں، چشیں روایت عجیبیں کاراں کہ مردم متاثر بباں، مردم گیشتر منا گوں دلگوش بباں، مردم منا گیشتر گوش بداراں۔ بلے آ نزاننت کہ مردمانی تو اے ڈول عقیدہ خراب کنگائے، وتارا بسنبالے۔ اے دین منی دوستاں، دین معنی ہمشیں بہشت و دوزہ۔ و ہنچیں داعی ہستیں مردماں بہشت دعوت دئیگا بغیر آیاں جہنم نیمگا دعوت دیاں۔ چیا آیاں گمراہی برنتے، مردم اگاں گمراہ بی، مردم عقیدہ اگاں خرابیں عقیدہ بی، آ گڑا بہشتا نہ رو، آ گڑا دوزہا رو۔ و ہنچو کہ لہتے سلفاں گوشتا، گوشتے، ان هذا الامر دین فانظروا عمن تأخذون دینکم۔ اے دین ایں۔ مردم اگاں بیمار بی، روت ہما شرتریں ڈاکٹر شواز کنا، مستریں ڈاکٹر، شرتریں ڈاکٹر، وتی زراں ہرچ کن، ڈنی ملکا روتیں کہ منی جان علاج بی بی، منی بیماری شفا بی بی۔ شریں، اے دین ایں گڑا، اے عقیدہ ایں، تو بایدیں ہما کہ شرتریں داعیاں، عالمانی کرا چہ وتی دینا بزیرے، عالمانی درساں گوش بدارے، عالمانی واز و نصیحتاں گوش بدارے۔ ہو یکے کیتیں وتی ہرساں ریچیتیں و ہنچیں عجیبیں قصہ کاری و زبان آئی شرکنیں زبانی، بلے حقیقتاً ہمی شرکنی توکا زہر مانی۔ بسنبالے وتا۔ ہنچو کہ ما وتی جانا سنبالیں کہ بیمار مبی، عقیدہ سنبالگ مہمتریں، ضرورت تریں چہ جان سنبالگا۔ چہ جانا اگاں مردم مسنبالی، جان اگاں مردم بیمار بی، آخری میری، مرگ و موت و ہستیں۔ بلے اگاں مردم عقیدہ خراب بی، گڑا یک مزنیں مصیبتے۔ مردم عقیدہ خرابیں عقیدہ بی، مردم عقیدہ توکا گمراہ بی بیتیں۔ بسنبالے وتارا اے چیزا۔ و بزانے کجام داعیاں چہ ما وتی نصیحتاں بزیریں، کجام عالماں ما گوش بداریں۔ ہنچو کہ وتی جان بیماری واسطہ شما شریں ڈاکٹر شواز کنے، وتی عقیدہ واسطہ، وتی دین واسطہ بی، ہما کہ شریں عالماں، شریں داعیاں، آئین عقیدہ صحیح عقیدہ، آ صحیح روایت بیان کناں، ہمایاں گوش بدارے۔ و ادا ہمے مسئلہ زیرگ بی۔ اولی چیز بچا ہنچو کہ گوستگیں درسا ما زرتگا، اے قصہ، اے واقعہ بیت، وزیر یوسف واسطہ گو تو وتی اے حبرہ بیحال کن، وتی جنین واسطہ گوشتے تو توبہ و استغفار بکن۔ ڈائریکٹ دومی آیت اتک، وقال نسوة فی المدینہ، شہر جنین حبرہ لگتاں۔ بزاں اے خبر، اے حال، اے واقعہ شنگ تو تالان بیت۔ ادا ہمے زیرگ بی، بچا رازی، اگاں مردما رازی چیزے وتی ہستیں، گڑا وتی دلا بداری۔ وتی سینہ توکا، وتی دل توکا جاگہے بدے۔ چیا گوشگ بیتیں، اگاں تئی وتی راز تئی دل توکا جاگہ نہ کن، تئی وتی راز تئی دل توکا جاگہ نہ کن، آ گڑا دگرے دلا بھی جاگہ نہ کن، گڑا دگرا تو ملامت مکن۔ اگاں تو رازی تو دگری دستا دا، آ دگے بارتی دگری دستا دنتی۔ اگاں ترا دوستی ہستیں، تو گشئے، اناں، منا سک دوست بیتیں، ما ایشی وتی رازا گشاں، ہمے تئی دوستا دگہ دوستی بی ہا، گڑا ہمے راز شنگ بی۔ و بچا، اے واقعہ ہنچو بیت لوگ توکا، کئی وزیر لوگ توکا، ڈائریکٹ شنگ تو و تالان بیت و جنینانی دپا کپت و حبرا لگتاں۔ و ہنچو گشنتے کہ دیوالاں بھی گوش پہ۔ وتارا مردم بسنبالی، رازا وتی کسا مدے۔ راز اگاں ہنچو کہ بلوچی ءَ گوشیں کہ 32 دنتان اگاں رسے، بزاں 32 مردماں ہوں گڑا رسیتیں۔ رازاں وتیگاں وتی دلا بدار۔ کسا مگوشے و کسی سرا اے چیزا بھروسہ مکن کہ پلانی سرا منا بھروسہ ایں، ترا پلانی سرا بھروسہ ایں، ہمے دیم مردماں دگرے سرا بھی بھروسہ ایں۔ دیمگا سیمی مردم سرا بھی بھروسہ ایں، گڑا ہمے ڈولا تئی راز شنگ و تالان بیاں، تئی حبر مردمانی دپا بینتے و مردم دگہ 10 و 100 دروگی بھی پر کننتے۔ اے منی دوستاں، مرچیگیں درس مئے و باندا انشاءاللہ مئے شما پدا درس بی و ملاقات بی۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔